وبركاته. معكم عبد الله من قناة جيمر جايب لكم مقطع جديد. اليوم مقطعنا آسفين عن السحب، أول شيء. ثاني شيء عندي كلاش اوف كلانس، قريتي level قريتي 5 والله خرافية، بس عندي clan أبيكم تدخلونه اسمه صقور ونفتخر، مو صقور وافتخر، صقور ونفتخر، صقور ونفتخر. وبس شباب مش سامحوني على القطعة، وليش نزلتموني كذا من 122 إلى 117؟ بس الله يعطيكم العافية، زودتموني سنة 119، كنا 117، الحين صرنا 117، 119. وآسفين على السحبة. واختار وش نخلي كلاني، والله تعبت وانا انزل intro، بس سامحوني شباب على القطعة. وبس اختاروا، اكتبوا في ال comment وش تبوني اسمي قناتي، واسم ال clan صقور ونفتخر. ادخلوا نسولف شوية كذا و bye. هنا وصلنا مقطع، اتمنى ال like والاشتراك في القناة والمفضل. كان معكم عبد الله من قناة جيمر، مع السلامة حبايب.